اسلام آباد ہائی کورٹ ءَ P T I foreign funding case ءِ فیصلہ 30 روچانی تہا کنگ ءِ آمیدگسی پرمان معطل داشتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس بابر ستار ءِ ڈویژن بینچ ءِ سنگل بینچ ءِ فیصلہ معطل داشتگ۔ پی ٹی I ءِ وکیل شاہ خاور ایڈوکیٹ اسلام آباد ہائی کورٹ ءَ پیش بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ الیکشن کمیشن آف پاکستان ءَ پیش کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ جسٹس باقر نجفی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ مریم نواز ءِ درخواست گوش داشتگ۔ لاہور ہائی کورٹ ءَ مریم نواز ءِ عمرہ ءَ روگ ءِ واستہ پاسپورٹ واتر زورگ ءِ درخواست ءِ سرا نیب ءَ نوٹس داتگ ءُ پسہ طلب کتگ۔ آمیدگس ءَ بنجاہی سرکار ءَ چہ ای سی ایل ءِ جوڑ کتگیں نوکیں رولز ہم طلب کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ عمران نیازی ءُ گورنر پنجاب ضد ءُ انا ءِ آماچ اَنت۔ اے صوبہ ءَ چدو گیش بحرانی کیفیت ءِ تہا تیلانک دئیگ لوٹاں۔ آمیدگسی پرمان ءَ پد دگہ ہچ کاروائی بوت نہ کنت۔ 24 روچ ءَ چہ صوبہ ابید ءِ سروزیر ءَ الگ ءَ اِنت۔ ما آئین ءِ بردستی ءَ لوٹیں۔ توہین عدالت ءِ سرا یوسف رضا گیلانی ہم ڈی سیٹ کنگ بوتگ ات۔ انفارمیشن ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر امین الحق ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ نگاہ ءَ ما 30 مارچ ءَ چہ ساری جوان ءُ وفادار بوتگیں، نوں ما اناگت ءَ ناشرکار ءُ بے وفا جوڑ بوتیں۔ 3.5 سال ءَ داں اتحادی ءِ بستار ءَ ایم کیو ایم گامگیجانی تہا ہوار کنگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ ہستیں لوڈ شیڈنگ ءِ ذمہ وار گوست ءِ سرکار اِنت، ما لوڈ شیڈنگ ءِ گرودار کنگ ءِ گامگیج زورگ ءَ ایں۔ نواز شریف ءِ دور ءِ سرکار ءَ ملک ءَ بدتریں لوڈ شیڈنگ ہلاس کنگ بوتگ۔ پی ٹی I ءِ سرکار ءَ نہ ایوک ءَ پہ وہد فیول زرتگ، نئے کہ پاور پلانٹس مرمت کتگ اَنت۔ نوکیں سرکار ءَ I am F ءِ وامانی پروگرام ءِ برجاہ دارگ ءُ سبسڈی ہلاس کنگ ءِ سرا تپاک کتگ۔ نوکیں کولبند ءِ درچ ءَ پیٹرول ءُ لین ءِ نیاداں کم کم ءَ گیشی کنگ بیت۔ واشنگٹن ءَ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل، گورنر اسٹیٹ بینک ءُ وزیر مملکت برائے ہزانگ ڈاکٹر عائشہ غوث پاشا ءَ I am F ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران نیازی راج ءَ گمراہ کنگ ءَ اِنت، احتساب ءَ چہ ترس ءُ بیم ءِ آماچیں مردم ادارہانی سرا ارش کنگ ءَ اِنت۔ ما چہ ہچ کس ءَ بیرگیری کاروائی کنگ نہ لوٹیں۔ اتحادیانی ہواری ءَ آئینی درچ ءَ سلیکٹڈ سرکار لوگ ءَ دیم داتگ۔ پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ای سی ایل ءَ 150 ملزمانی نام کشگ بوتگ، اے سرکار چلائین کت نہ کناں، اشاں این آر او لوٹی، سرکار ءِ ہزانگ ءِ لٹ ءُ پل دوبر بندات بوتگ، امپورٹڈ سرکار ءِ ہچ آئینی ءُ قانونی ارزشت نیست۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک سیاسی بے سوبی ءُ کرپشن ءِ چیر دئیگ ءِ واستہ مذہب کارڈ ءِ کارمرز کنگ اوپار کنگ نہ بیت۔ عمران خان وتی گشتانک ءُ ٹویٹس ءَ چاگرد ءَ کست ءُ کینگ ءِ آس ءَ روک مکن۔ عمران خان آمیدگس ءِ پرمانانی سرا عمل کنگ ءَ نہ اِنت۔ چاگی ءِ دمگ یک مچ ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا ٹرالر ءُ زمباد گاڑی ءِ نیاما ڈک ورگ ءِ آسرا دو مردم بیران ءُ یک مردمے سک ٹپی، ٹپی نزیکیں اسپتال ءَ سر کنگ بوتگ۔